یا منگو حضرت محمد صلی اللہ علیہ وسلم، یہاں میرے کی حضور نبی صلی اللہ علیہ وسلم خو علماء مویا بدے مویا خبر نہیں دی زیم پر سوچ پکار زمامہ مانے ہو صرف سوچ چکے جو حضور ہوئے لکھی بالکل حاضر تک نسمانا نبی صلی اللہ علیہ وسلم حاضر ناظر دے حاضر دے اس کدا عقیدہ ندا خود بریلیانو دا شرک عقیدہ دا عدلتا فتاوہ چاپ شیر چچا یا محمد پدی عقیدہ بانے ہوئی چھ نبی صلی اللہ علیہ وسلم حاضر ناظر دے ناغ سڑے کافر دے فتوہ شائع شیر دے سواد کی دیر شیخ کراشین علماء شائع کرے چدا عقیدہ ارگلی چدا عقیدہ ننے چھ نبی صلی اللہ علیہ وسلم حاضر دے نو حضور ٹکے ہوتا ولی ہوئے دویمہ دادا صحابہ کرام پا دب کی زمون در ٹولو ناغے مخی و مخی قربان پا نبی صلی اللہ علیہ وسلم مانے دانو میں چی آغستن میں زمون مور اپلار دے پا نبی صلی اللہ علیہ وسلم قربان شی روایت کریو زنانہ بی بی اے بچکل حدیث وی نظر بیا باخ بیا باخ بیا بی زمان اپلار دیتی قربان شی ناغی حضور ٹکنے نبی صلی اللہ علیہ وسلم تو تیوائے نہ دے لفظ کی وہم کا نہ حضور نہ مانا حاضر دے دا فیصلہ سادت نہ چلی گی نہ حضور خدا دب یا ٹکے رہے زمانم تید دب پتور ہوئے خود ٹکی مانا دے غلط دا کنا پدے مقام کی دارنگے لفظ حضرت تو مسل کی حاضر دل تو ہی مصدر دے ذکر حدیث کی راضی لا صلاة بحضرت الطعام حضرت طعام سے وہ گوری ویلے رکھا حدیث مانا دارا چکل طعام حاضری تاو سب پوکڑے طعام نے ناس تے اور طعام مونس کی نمونس خیر دے داغے نہ مخ کے ڈوڑا ہے اخرا نہ شریعت کی فرصت آسانتیاں رہا گئے اوجم حقیقت دار ہے چھے مونس بنار پا خشوع پا عجزے نو کلے چھے تے ڈوڑا ہے خواہ پرترا تیار شیر او استاد تو ایبلتی شبرا شمانزل را دا نزلہ بدل تے ڈوڑا ہے سری واسی بانتے اولاڑے کوتا کونتا دارنگا حدیثو کی آمیو قانون معلومی کی چی کم شے خشوع نقصان رسی نداغے نزان ساتا ہے پائی کیوں دا شیش نو حضرت التسطو حاضر دل تو ہی کر نو ادامہ نشوی چی محمد صلی اللہ علیہ وسلم حاضر دے تو اے پلان کی استاذ حضرت سے ابن حاضر دیتا سا نا حاضر ہونے دے دا استادہ مانے بیا ابن قیم رحم اللہ مدارج السالکین کی دار نور علماء الروض الانف کے دارنگ الالفاظ مناہی الالفاظ معجم المناہی الالفاظ کتاب شاعر ہے چیدہ سے الفاظ دخل کو بخلو راضی چاپ شریعت کے من ایمان غلط دو دیئے ہوئی ناغی کوئی دا حضرت چرے دا دری پیرانو دا تصوف والا ددی یو عقیدہ دا دی داوی چی اللہ دا مخلوق یوشی کل یوشی اللہ پا مخلوق کی وردن نشی حلول چی ورطوئی اتحاد نو دا حضرت دا دغی مرتبی نم دے ہوئی دا لفظ ہم اکثر چمگوئی دی پیرانو شائع کرے دا عقیدہ دا دنی ناکار صوفیاء تصوف حقیقت کی دا نم خراب دے سوک دا مانا کی تو تصوف دیتے ہوئی چاہو دا شپے عبادت کوئے دا روز دعوت کوئے دا روز روجینی سی ٹھیک دا دے تصوف ہوئی ہو تصوف ہو تو قرآن کی نہیں دے حدیث کی نہیں دے دید زیاد نزاد قرآن کریم کی تزکیہ لفظ ولی یزکیہم نولے دا قرآن لفظ پر ایک دے او بل لفظ راخ لے شرا تصوف دے اگر چیر تصوف پا معنم بیان پوئی گی دیر شی اقوال لی پکی چیزار کم دینا ہوتا تصوف ویلی کی دا صوفت معبود نسبت دے کہ وڑے تا نسبت دے کہ دا سشیرے دا اوگت تاریخ دے بے دار تصوف دا پیران جو کرے پائے کی عمر طبع جوڑا کرے داری پدی کتابونوں کی لکلی خپل پیران کتابونوں کی سوئی وے انسان عبادت کئی نو پدی عبادت کی دا سے مقام تورسی دا سے مرتبے تورسی چدت عبادت بیا معافشیم یا ہوتا عبادت معافشی بلکہ کدے بیا عبادت کی نو شرک کئی گئی دار ابن عربی قول اغا صوفی العبد رب والرب عبد فمن يعبد
رب وی بندر ہے او بندر رب دے نو بیا چا بندگی کے دا دی پیرانو عقیدو کشتا گو رہا او تاسو ته وینا ادی ول سی ددی دا ټول دین خاصی په عقلیات او په تعویلات بنا نه کړه مثالونه ول پیش کړي وی دا مثال لگا یو وسپنه دا اپور کې آت کسره کې نو د اور کار بیان کیس بندر چې د الله بندگی کولا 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 نو رنگ شنه بس خدای تو پکې راغی کنه لا عز بالله د سپلیته عقیده اسمره چې زما تجربه او تحقیق او مراجعه ما د معلومی د عام شرکیات دارنګ بدعات د دو سيزونه پیدا کی چې تصوف او تقلید وي بس دا دینه پیدا کی دا دوه مې نه لري کې به شي